ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا وزير له ولا معين له ولا مثل له. ثم نشهد أن سيدنا وسندنا وحبيبنا ومرشدنا محمدا وبارك وسلم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة. فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز. وما الحياة الدنيا إلا متاع الغرور. وقال تبارك وتعالى في موضع آخر: قد أفلح المؤمنون الذين في الذين هم عن صلاتهم خاشعون. وقال النبي صلى الله عليه وسلم: الكيس من دان نفسه وعمل لما بعد الموت، والعاجز من أتبع نفسه هواها وتمنى على الله. صدق الله مولانا العلي العظيم، وصدق رسوله النبي الأمي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. يا خير من دفنت بالقاع أعظمه، فطاب من طيبه النفس والقاع. نفس الفداء لقبر أنت ساكنه، فيه العفاف وفيه الجود والكرم. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا، فاغفر لنا ما مضى يا واسع الكرم. سارے حضرات محبت عقیدت دے نال دروشی پڑھنا. اللهم صل على محمد وعلى آل
محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى إنك حميد مجيد محترم المقام واجب الاحترام مختصر داتو 15 منٹ بیان تھی سی دعا ہے کہ اللہ تبارک و تعالی میں کو تو کو سب کو عمل کرنے دی توفیق نصیب فرمائے آمین اللہ تعالی نے قرآن کریم فرقان حمید دے اندر ارشاد فرمایا جری توری خطبے دے اندر تلاوت بھی سنی گئی ہے تلاوت کیتی گئی ہے انہیں اندر رب العالمین دا جرا فرمان ہے ہوں فرمان دی تکمیل کیا ہے کل نفس ذائقۃ الموت ہر نفس نے موت دا ذائقہ چکھنا جب سب نفس نے موت دا ذائقہ چکھنے سب نے ٹر وجنے دا اے محفل جنا انعقاد تھیا گئے او بھی ہی مقصد دی خاطر تھے کہ مامو جان دی وفات تھئیے اللہ تعالی دا حکم ویسے دا پڑھ دے آسے لیکن جب اپنے دے نال گزر دیئے ول بند سمجھ آنے کل نفس ذائقۃ الموت کیا مطلب ورنہ دا سنتے رہ بنے کل نفس ذائقۃ الموت موت دا ذائقہ چکھنے لیکن این آیت دے اندر رب العالمین نے ایک نچوڑ بیان کر دیتے مقصد بیان کر دیتے جری آیت تلاوت تھئیے او مقصد کیا ہے دنیا دے اندر اس آئے ہیں دنیا دے اندر رڑ واہی واسطے کہن سے ہے دنیا دے اندر کاروبار کرن کہن سے ہے دنیا دے اندر رب نے بھیجے جرے کم کرنے ودے ہیں انہیں کمی واسطے نہیں بھیجا رب نے آج اگر کہیں کو آکھوں کہ روزہ رکھو جواب مل دے کہ روزہ کی میں رکھوں سارا دی پانی لاؤنا پونے کنک کٹائی کرنی پونی ہے مختلف کام کرنے پونن کم از کم یہ سوچوں کہ اسا کیا اللہ کو راضی کرنا ہے آسے یا گندم دی کٹائی واسطے ہے آسے دنیا دے ویچ اسا ایک کم کرن کہن سے ہے جرے کم کرنے ہیں اصل مقصد کون ہٹ دے جب سمجھایا بنے پڑھایا بنے دسایا بنے کہ این کم کرنے دا عذر بہانے ہونے ان کے ایسا دنیا چراہ دے کیا کرنے لیکن دنیا دے ویچ ہر بندہ رہ دے اے سوچنے کہ میں کو کامیابی مل بنے کامیاب تھی بنیا ہر لحاظ نال لیکن رب العالمین نے این آیت دے اندر کامیابی دا اصول دسا دیتے کامیابی دسا دیتے کہ اے دنیا دے لوگو جری چیز دے اندر تسا کامیابیاں تلاش کرنے وے انہیں چیزیں کامیابیاں کہنی رزق اچ رزق دے اسباب اچ کوئی چیز اچ کامیابی کہنی دنیا دے کہیں کم دے اندر کہیں بزنس دے اندر کہیں تجارت کوئی بھی دنیا دا شعبہ چاہ گنو کہیں شعبے دے اندر کامیابی کہنی کامیابی یہ ہے کہ انہیں شعبے دے اندر رہ دے رب کو راضی کر گئی کم سارے کرنا اللہ نے نہیں روکیا اللہ نے یہ نہیں آکھیا کہ دنیا جوان دے کمامنا بھی کہنی رزق رب نے دیمنے اسباب اسا خود تلاش کرنا پیدا رب کرے سی تلاش اصحاب کرے سو لیکن اسباب دی تلاش دی خاطر دنیا دے اندر اسا سارے کم کرنن لیکن ہر کم دے سامنے اے دیکھوں کہ رب ہی کم کو راضی ہے یا کہنا آیا کہ رب دی رضا ہی کم وچ ہے یا کہنا اگر رب دی رضا ہی کم دے اندر ہے ضرور کرو رب دی رضا کہنی دا ہوں کم کو چھوڑ دو تو اسا کامیابیاں کتے سمجھتے ہیں رب نے فرمایا کہ کامیابی کیری چیز دے اندر ہے کل نفس ذائقۃ الموت ہر نفس نے موت دا ذائقہ چکھنے وانما توفون اجورکم یوم القیامۃ
دنیا دے اندر رب العالمین نے بھیجے کہ وانت میری عبادت کرنی ہے میری رضا کو سامنے رکھنے یاد رکھے دنیا دار العمل آخرت دار الجزائے دار العمل دے اندر جرے کم کرنے دار الجزا دے اندر آخرت دے اندر رب العالمین دے سامنے پیش تھیمنے حاضر تھیمنے رب فرمینے وَإِنَّمَا تُوَفَّوْنَ عُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ دنیا دے اندر جرے کم کرنے آوے ہر کم دا پورا پورا بدلہ عطا کرے سا رب نے فرمائے وَنَزَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ انصاف دے ترازو رب نے قائم کرنے انصاف دے ترازو دے اندر رب العالمین فرمینن فَلَا تُظْلَمُ نَفْسٌ شَيْئًا کہیں نفس دے ہوتے کوئی ظلم نہیں تھی ونا کوئی زیادتی نہیں تھی ونی وَإِن كَانَ مِثْقَالَ حَبَّةٍ مِّنْ خَرْدَلٍ اَتَيْنَا بِهَا اگر رائی دے دانے سریم دے دانے دے برابر بھی کوئی عمل دنیا دے اندر کیتا گے رب العالمین کو عمل کو سامنے رکھے سی اچھا کم میں وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَى وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَى خیر دا کم نیکی دا کم بھی اکھیں دے سامنے آمنے شر گناہ دا کم بھی اکھیں دے سامنے آمنے رائی دے دانے دے برابر بھی کوئی عمل مس نہیں تھی ونا تو فرمائے وَإِنَّمَا تُوَفَّوْنَ عُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ قیامت علی پورا پورا اجر پورا پورا بدلہ رب العالمین نے عطا کرنے بل کیا کہ جب اجر بھی سارا ملتی کامیابی دا اجر بھی رب نے سارا دے منے بل کامیابی کیری چیز اندر ملتی دا رب نے فرمائے کہ اے دنیا دے لوگو کامیابی انہیں چیزیں دے اندر نہیں جتا تو سب تلاش کرنے ہاوے کامیابی کیا ہے فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَاز قیامت علی اعلان تھی انہیں رب العالمین دی طرفوں کہ اے گناہگار ہیں اے جہنمی ہیں اے جنتی ہیں جیرا بندہ جہنم کو بچ دے جنت اندر چلے گے رب دا قرآن دے فقد فاز حقیقی کامیابی اے ہے بل اللہ نے حقیقی کامیابی دا اصول یا انہیں اعمال بھی دسائن 18 پارے دی ابتدا دے اندر قد افلح المؤمنون کیرے مومن کامیابن او مومن جرے اپنے نمازیں دے اندر خشوع خضوع اختیار کرنا رب العالمین صرف 3 منٹ دی گفتگو انشاءاللہ ایک میں مطالبہ تورے سامنے رکھنا چاہنا این مطالبے دو بعد اپنے نانا جی دے حوالے میک تھی ویسی اللہ قرآن دے اندر فرمینے فی جنات یدا سالون عن المجرمین ما سالککم فی سقر قالوا لم نکن من المصلین کہ جیرے ویلے جہنمی جہنم دے اندر پہنچ ویسن جنتی جنت دے اندر پہنچ ویسن بل جنتی جہنمی کو جہنم دے جنت دے درمیان پردے ہٹ سن کیونکہ جنت دے اندر ہر خواہش رب نے پوری کرنی ہے جیرے ویلے مجرم اکھیں دے سامنے ہو سن جہنم دے اندر تڑپ دے پہ ہو سن جنتی انہیں کو سوال کرے سن رب دا قرآن دے فی جناتی یدا سالون عن المجرمین ما سالککم فی سقر کہ مجرمین کو سوال تھی سی کہ اے مجرمین دا ساو تو جہنم دے اندر کیرے کم نے سٹے رب دا قرآن کیا دے پہلا جواب دے سن قالو لم نکو من المسلین دنیا دے اندر نماز کا نہ پڑھ دیا سن اج کتنا افسوس تھی نے سارے گھر دا بھرے پن بازاراں بھریا پن رب دا مساجد ویران ہے میں اپنے وسیب کو صرف ایک مطالبہ کرنا چاہنا تقریباً این محلے دار سارے وچ موجود ہیں اکثر این علاقے چ آونا تھی نے مسجد کھڑی ہے بالکل ایک بندہ بھی نظر نہیں آنا ایک بندہ بھی نظر نہیں آنا اذان تھئی نانا جی نے ریتی اذان بس ہونے بعد اکثر میں کو آدھے جماعت کراونی پونی ہے بندے تلاش کرنے پونن
کیا رب نے ہی چیزا سے بھیجا کہ اپنے گھر آباد کرنن اپنے علاقے آباد کرنن بازاراں کرنن ہر کسان اپنے مسائل دے سیسی کیا رب دے مساجد این چیز حق نہیں رکھنے کہ رب دے مساجد کو آباد کیتا بنے کرنا چاہید ہے ہن کم از کم این علاقے آلے آجے وعدہ کرن کہ آج کو نہیں ایسا انتظام امام دا کرے سو آج کو نہیں انشاءاللہ امام دا انتظام رب دے قرآن دی تلاوت دے انتظام بچے ان رب دے قرآن پڑھ دے کہنی گے کل رسول بھی اکسن وقال الرسول یا ربی ان قوم اتخذوا هذا القرآن مہجورا جرے رسول نے سفارش کرنی ہے اگر وہ رسول آکھ بیٹھا یا رب ان قومی اتخذوا هذا القرآن مہجورا کہ میرے ہی قوم نے قرآن کو پسے پسا ڈدا قرآن کو حد کہنے لایا نے اپنے بچے کو پڑھایا گیا نا کیا جواب دے سورہ سے کیا نبی دی سفارش تو بغیر جنت اج بن سکتے ہیں اگر وہ نبی سارے خلاف آ گیا کیا کر سو وعدہ کرنے وے کہ ایک امام دا انتظام کرنے ہی مسجد کو آباد کرن دی خاطر اپنے بچے کو قرآن مجید پڑھاون دی خاطر کہ ایک مولوی بلامنے ہونی تنخواہ دا بھی انتظام کرنے جرے ویلے رب دے مساجد آباد تھی سن یقین کرو رب دا رحم تھا ہی پوری وستی دا ہوتا نازل تھی اللہ تعالیٰ میں کو تاکو سب کو عمل دی توفیق دے وے باقر دعوانا الحمدللہ رب العالمین بلائی من الشیطان الرجیم الحمدللہ وحدہ والصلاة والسلام على من لا نبی بعدہ وعلى آلہ واصحابہ الذین اوفوا وعدہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم